ڇا تڙي تنهنجو مٿو خراب ٿيو آ؟ ڇا ٿيو آ سوٽ؟ ڇو پاڻي کوليو اٿئي؟ سوٽ 15 ويسر. اڙي 15 ويسر کي ڇڏ، تون پاڻي ڇو کوليو اٿئي؟ سوٽ لوسڙ پوکڻو آ، مال بک مري ٿو. بند ڪر پاڻي بند ڪر، جهيڙو ٿيندو پاڻي بند ڪر، هڪڙو منٽ به نه ڏيندوسانء پاڻي. سوٽ هن واٽ سان ٻيلي. اسان وٽ پاڻي جو ڍڪ ناهي، اسان جون زمينون بنجر ٿين ٿيون، تون ڪوڏر کنيون صبح جو بيٺو آن. سوٽ اسان توهان کي ڪڏهن ڪجهه چيو؟ توهان اسان جي باري ۾ 15 15. هاڻي تون بند ڪندين يا نه ڪندين؟ سوٽ بند نه ٿيندو پاڻي، صرف 10 ويسا ڀرائڻا آهن. هلو. شير کي نه وڌا سوٽ. ادا ياسين. وقت ڪي بات، وقت هي سچ بتاني ڪا. يار وري اچان، هٿيار ته کنيون اچ ۽ لٺيون به کنيون اچ، ٻه ٽي ماڻهو به اچي اچ. سوٽ تنهنجا ماڻهو آهن ته منهنجا ڀاء به آهن. گهرا. گهرا. گهرا پاڻي بند ڪر، پاڻي منهنجو آ، وارو منهنجو آ. نه ٿيندو پاڻي بند، توکي چيم نه. نه ٿيندو پاڻي بند. اچو ادا. توهان کي موڪل آ، موڪل آ، مان به ماڻهو گهرايان ٿو پوء ڏسون. ان ڳالهه کي ڏس. ٺيڪ آ. ۽ هتي بيهي رهه. تون ادا جلدي اچو، هن جو مٿو خراب آ. اسان سوٽ سمجهي ڊيلي هنن جو رعايت ڪندائون. هلو هلو. روز روز هنن جي فشري آ پاڻي تي. ڇڏينداسين. ڇا ارشاد خير ته آهي؟ ادا هن رت جي رشتن کي جي لڄايو آ. هي سئوٽ آهن اسان جا. پاڻي به اسان جو ۽ پاڻي کولي وري داداگيري به اسان سان ڪري ٿو. ڇو؟ ڇا تي مٿو خراب ٿيو ٿي؟ جڏهن وارو اسان جو آ، زمينون اسان جون بجر ٿين ٿيون، تنهنجي ايتري داداگيري. سئوٽ ٽوٽل پاڻي بند ڪر نه ته ڀر ڪلمو. هٿيار هيٺ، هٿيار اسان وٽ به آهن. هٿيار آهن ته پوء پنهنجي کي چئو نه. اسان جي واري ۾ پاڻي ڇو ٿا ڇڏو؟ 5 منٽ واري جي ڳالهه آ، باقي وڙهڻ اسان کي به اچي ٿو. ادا اڄ هنن ته ٻه پاڻي ڪنداسي. بس ڙي بس، توهان سان پڄڻ جهڙا اسان آهيون. وارو به اسان جو ۽ داداگيري به وري اسان سان. بس ادا هاڻي هنن سان هڪ ڪهاڙي ڪيون ٿا، اڄ هنن کي پورو ڪيون ٿا هتي ئي. ائين توهان ڪونه مڙندا وي ها. اڙي ٿڌا ٿيو، ٿڌا ٿيو، هٿيار هيٺ ڪر، خبر آ مان کي اچي. سڀ داداگير ٿيو. اوهان سوٽن جو پيار ڏسي اڄ منهنجي دل ڏاڍي خوش ٿي. يار توهان پنجن منٽن جي پاڻي جي واري جي ڪري هڪ ٻئي جي مٿان هٿيار سڌا ڪيون بيٺا آهو. ڇهن مهينن کان پوء سنڌ جو پاڻي بند ٿي ويندو. هي توهان جون زمينون بنجر ٿي وينديون. بنجر ته پنهنجي جڳهه تي توهان کي پاڻي پيئڻ جي لاء به نصيب نه ٿيندو. ڪنهن جي ماء کي طاقت آ جو اسان جو پاڻي روڪيندو. انهن جي ماء کي طاقت آهي جيڪي سنڌو درياء تي ڇڇي ڪئنال ڪڍن ٿا. توهان غيرت جو مظاهرو ڏيکاريو نه پنهنجو. 30 تاريخ تي سکر ۾ وڏو ڌرڻو آهي. نڪرو پنهنجي حق لاء نڪرو. صحيح ٿو چئين يار. اسان وري سوٽ سوٽن تي هٿيار تاڻي بيٺا آهيون. ائين ته اسان سڀ مري وينداسين. هلو هلي اتي ڌرڻي ۾ شامل ٿا ٿيون ۽ پوري سنڌ لاء ٿا وڙهون. باقي ڪئنال مان نڪتيون زمين ته پنهنجي جاء تي پيئڻ لاء پاڻ کي پاڻي نه ملندو. جيڪڏهن توهان پنهنجون سنڌ جون زمينون ۽ پاڻي بچائڻ چاهيو ٿا ته هلو سکر پاورلو باء پاس تي پنهنجا جيڪي به سنڌ جا سنڌي آهيو هلو ڌرڻي ۾ انهي ڌرڻي کي ڪامياب ڪيو جيئن پنجاب وارن کي خبر پئي ته سنڌي هاڻي جاڳي پيا آهن هلو. پوء لڳي وڃي نعرو سنڌو درياء تي ڪئنال نامنظور سنڌو درياء تي ڪئنال نامنظور هلو ڪڏهن ڪونه ٺاهي ڏينداسين هلو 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 هلو. मेरी पहचान वक्त की बात को सब्सक्राइब करें और कमेंट करें।